ڀلا هي دڪان وارو ڪٿي آهي؟ دڪان وارو هي ستو پيو اٿئي. هي ستو پيو آهي دڪان وارو؟ ها ستو پيو آهي. ادا هي ستو پيو آهين يا؟ هو. اڙي دڪان ۾ مال بال لڳائين ٿو ڪجهه؟ پوء ڇا ٿيندو؟ مال لڳائيندي دڪان ۾ اٽو لڳائيندي، کنڊ لڳائيندي، پتي لڳائيندي، کير به لڳائيندي ته تنهنجي واهه واهه ٿي ويندي. پوء ڇا ٿيندو؟ انهيء کان پوء جيڪو آهي تنهنجو دڪان وڏو ٿيندو، تنهنجو گهر ڀلو ٺهي ويندو. پوء ڇا ٿيندو؟ گهر ڀلي ٺهڻ کان پوء تون ٻني ٻارا وٺي ويندي، مينهون، ڍڳيون، گهوڙا، سڀ شيون تو وٽ ٿي وينديون هليون. پوء ڇا ٿيندو؟ انهيء کان پوء تون ڪارون وٺندي. ڪارون هونديون، تنهنجون بسون هونديون، تنهنجي شهر ۾ چار پنج دڪان ٻيا هوندا، ٻيون جڳهيون وٺي ويندي هليو. تنهنجي پر جٿي ڪٿي جڳهيون هونديون مسواڙ تي ڏيو، تون ٺٺ واري زندگي گذاريندي. پوء ڇا ٿيندو؟ پوء تون ٻاهران ملڪ گهمندي، ڪيڏي مهل آمريڪا پيو وڃين، ڪيڏي مهل جاپان پيو وڃين، ڪيڏي مهل سوئزرلينڊ پيو وڃين، ڪيڏي مهل برطانيا پيو وڃين، ته تنهنجا ٺٺ هوندا، دڪان ڀريو پيو هوندو، هر ڪو تنهنجي پاڙي پتي ۾ عزت ڪندو. پوء ڇا ٿيندو؟ پوء ڇا ٿيندو؟ پاء تنهنجي ٻني ٻارو هوندو، ان مان تنهنجا فصل لهندا، تون رئيس سڏائين به هر ڪو چوندو هيء هي ته رئيس آهي، سيٺ مان تون رئيس ٿي ويندي هليو. پوء ته معنيٰ تو وٽ مهمان مڙائيندا، سڄو ڏينهن ٻاڪرا تو وٽ پيا رڌبا پيو کائيندي. پوء ڇا ٿيندو؟ پوء ڇا ٿيندو؟ سڪون سان پر سڪون ننڊ ستو پيو هوندي، ڪا به ٽينشن توکي ڪونه هوندو. ستو ته آئون هينئر ئي پيو آهيان، هروڀرو اچي ننڊ ڦٽائي اٿئي. آئون هينئر ئي ستو پيو آهيان. هونء به سمهندس نه، وري هينئر ئي ستو پيو آهيان. اي بابا، صفا سڌرڻ جهڙو ڪونهين، توکي ايتري مون نصيحت ڪئي، ايترو سمجهايو، تون سمجهه کان چڙهي ۽ ستو پيو، ستو، سمهي رهه، سمهي رهه، سمهي رهه. ههڙا ڪم ايندا، ههڙا جيڪي آهن نه، ههڙا سڀاڳا پٽ هندوري ۾ ئي پڌرا.